ما انساپ نہ لوٹاں، حق لوٹاں، وتی وطن ءَ لوٹاں، وتی پاکیں گلزمین ءَ لوٹاں کہ بداں لگتمال کتگ۔ وتی ڈیہہ ءَ لوٹاں، آجوئی لوٹاں، وت واجہی لوٹاں۔ انساپ ما چہ کیا لوٹگ ءَ آں؟ ہما ظالمیں ریاست ءَ کہ وت گوں ما ناانساپی کنگ ءَ اِنت، وت مئے سرا ظلم ءُ زوراکی کنگ ءَ اِنت، وت مارا جنگ ءُ کشگ ءُ گار ءُ بیگواہ کنگ ءَ اِنت۔ ہمک روچ مئے پت ءُ براتاں مفت ناحق دزگیر کنگ ءَ ءُ زندان ءَ ٹارچر کنگ ءَ اِنت۔ اے ظالمیں ریاست مارا گیشتر گار ءُ بیگواہ کنگ ءِ جہد ءَ اِنت۔ مئے نام ءُ نشان ءَ چہ دنیا ءُ جہان ءَ گار کنگ لوٹیت۔ اے ریاست مارا انساپ چون دنت؟ پہ انساپ ءِ ہاترا ہمک روچ ہمے پریس کلب ءُ چارراہانی سرا احتجاج ءُ زہرشانی بوہگ ءَ اِنت۔ برے پہ شہید حیات ءِ ہاترا، برے پہ شاہینہ شاہین ءِ، برے پہ کسانکیں خدیر خلیل ءُ شہید رامز بلوچ ءِ ہاترا ءُ ہمے ڈولا برے پہ شہیدانی ہاترا ءُ برے پہ گار ءُ بیگواہینانی ہاترا۔ ادا پہ کیا انساپ لوٹگ نہ بیتگ؟ انوں ہم بلوچ راج پہ دو تپلکیں زہگ شہید اللہ بخش ءُ شہید شرتون ءَ انساپ لوٹگ ءَ اَنت کہ آ ہم مپت ناحق ءَ ہمے ظالمیں ریاست ءِ ٹوپانی آماچ بیتگ اَنت۔ اے دوئیں زہگانی لاش داں 5 ءُ 6 روچ ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما ایر اتنت۔ 2-3 روچ ءَ تربت ءَ ایر اتنت۔ ہمے ریاست ءِ بے غیرتیں دلار اتک اَنت کہ ما شمارا لوگ دیاں، زر دیاں، بلے شما ہاموش بہ بیت ءُ چداں پاد بیائے۔ اڑے بے غیرت، تو اے تپلکیں زہگانی ہون ءِ سودا ءَ جنگ لوٹ ئے؟ تئی داتگیں لوگ ءُ زر اے زہگانی ساہ ءَ مان کن اَنت، ایشاں زندگ کن اَنت؟ اے مئے ملک ءِ واجہ وزیرانی حال اِنت۔ بس اِنت کہ شمارا لوگ ءُ زراں کر ءُ کور ءُ گنگ کتگ۔ آ زر ءُ لوگ ءِ جار ءَ نہ جنگ ءَ اَنت، انساپ ءِ جار ءَ جنگ ءَ اَنت۔ چہ شما انساپ لوٹگ ءَ اَنت۔ ہما انساپ کہ داں روچ ءِ مرچی ءَ تک کس ءَ را دیگ نہ بیتگ۔ ءُ اے ظالمیں ریاست کہ وت گوں ما ناانساپی کنت، اے مارا انساپ ہچبر نہ دنت۔ نوں باید ہمیش اِنت کہ ما کل بلوچ پت ءُ تپاک بہ بیں، وتی حق ءِ لوٹ ءَ بہ کنیں، وتی آجوئی ءِ لوٹ ءَ بہ کنیں، وتی وطن ءَ چہ زورگریں لشکر ءَ پچ بہ گریں، وتی راجی جہدکاراں گوں ہمکوپگ بہ بیں، ہماہانی پنت ءُ سوجاں بزوریں، آہانی کمک ءَ بہ کنیں ءُ آہانی شون داتگیں کشک ءَ بجنزیں۔ ہما کشک کہ ہزاراں بلوچ شہیداں گچین کتگ ءُ پہ بلوچ راج ءِ رژنائی ءُ وشحالیں بانداتی ءِ واستا وتی ساہ ءُ سرانی دیمونی داتگ۔ چیا کہ اگاں ما وتی مات ءُ گہارانی عزت ءُ ننگ ءَ رکینگ لوٹیں، اگاں ما وتی کسانیں تپلانی لاشاں چست کنگ نہ لوٹیں، گڑا دگہ ہچ راہ پشت نہ کپتگ۔ اے ریاست مارا انساپ نہ دنت، بلکیں مئے چکچینی ءَ کنت۔ نوں انساپ ءِ وہد شتگ، نوں آجوئی لوٹیت۔